1 साल तक जिंदगी का बीमा। दुआए आशूरा। ये दुआ बहुत मुजर्रब है। हजरत इमाम ज़ैनुल आबिदीन रज़ी अल्लाह ताला अन्हु से रिवायत है कि जो शख्स आशूरा यानी 10 मुहर्रम को तुलू आफ्ताब से गुरूब आफ्ताब तक इस दुआ को पढ़ ले या किसी से पढ़वा कर सुन ले तो इंशाअल्लाह ताला यकीनन साल भर तक उसकी जिंदगी का बीमा हो जाएगा, हरगिज मौत न आएगी। और अगर मौत आनी ही है तो अजब इत्तफाक है कि पढ़ने की तौफीक न होगी। दुआए आशूरा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या काबिल तौबति आदम यौम आशूरा। या फारिज करबि ज़िन्नून यौम आशूरा। या जामिअ शमल याक़ूब यौम आशूरा। या सामिअ दअवत मूसा व हारून यौम आशूरा। या मुगीथ इब्राहीम मिनन्नार यौम आशूरा। या राफ़िअ इद्रीस इलस्समाइ यौम आशूरा। या मुजीब दअवति सालिहिन फिन्नाक़ति यौम आशूरा। या नासिर सय्यिदना मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम यौम आशूरा। या रहमान दुनिया वल आखिरति व रहीमहुमा सल्लि अला सय्यिदना मुहम्मदिन व अला आलि सय्यिदना मुहम्मदिन व सल्लि अला जमीइल अंबियाइ वल मुरसलीन वक़ज़ि हाजातिना फिद दुनिया वल आखिरति व अतिल उम्रना फी ताअतिका व मुहब्बतिका व रिज़ाका व अहयिना हयातन तय्यबतन व तवफ़्फ़ना अलल ईमान वल इस्लाम बिरहमतिका या अरहमर राहिमीन। अल्लाहुम्मा बिइज़्ज़िल हसन व अख़ीहि व उम्मिहि व अबीहि व जद्दिहि व बनीहि फ़र्रिज अन्ना मा नहनु फ़ीह। सुब्हानल्लाहि मिल्अल मीज़ान व मुंतहल इल्म व मबलग़र रिज़ा व ज़ीनतल अर्श ला मल्जाअ व ला मनजाअ मिनल्लाहि इल्ला इलैहि। सुब्हानल्लाहि अदद अश-शफ़'i वल वत्रि व अदद कलिमातिल्लाहि त्ताम्माति कुल्लिहा नस्अलुका सलामत बिरहमतिका या अरहमर राहिमीन। वहुव हस्बुना व निअमल वकील निअमल मौला व निअमन नसीर। वला हौल वला कुव्वत इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। वसल्लल्लाहु तआला अला सय्यिदिना मुहम्मदिन व अला आलिहि व सहबिहि व अलल मुमिनीन वल मुमिनाति वल मुस्लिमीन वल मुस्लिमाति अदद ज़र्रातिल वुजूद
ذرات الوجود وعدد معلومات الله والحمد لله رب العالمين. سبحان الله ملء الميزان ومنتهى العلم ومبلغ الرضا وزينة العرش لا ملجأ ولا منجاء من الله إلا إليه. سبحان الله عدد الشفع والوتر وعدد كلمات الله التامات كلها نسألك سلامة برحمتك يا أرحم الراحمين. وهو حسبنا ونعم الوكيل نعم المولى ونعم النصير. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات الله والحمد لله رب العالمين. سبحان الله ملء الميزان ومنتهى العلم ومبلغ الرضا وزينة العرش لا ملجأ ولا منجاء من الله إلا إليه. سبحان الله عدد الشفع والوتر وعدد كلمات الله التامات كلها نسألك سلامة برحمتك يا أرحم الراحمين. وهو حسبنا ونعم الوكيل نعم المولى ونعم النصير. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات الله والحمد لله رب العالمين. سبحان الله ملء الميزان ومنتهى العلم ومبلغ الرضا وزينة العرش لا ملجأ ولا منجاء من الله إلا إليه. سبحان الله عدد الشفع والوتر وعدد كلمات الله التامات كلها نسألك سلامة برحمتك يا أرحم الراحمين. وهو حسبنا ونعم الوكيل نعم المولى ونعم النصير. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات الله والحمد لله رب العالمين. سبحان الله ملء الميزان ومنتهى العلم ومبلغ الرضا وزينة العرش لا ملجأ ولا منجاء من الله إلا إليه. سبحان الله عدد الشفع والوتر وعدد كلمات الله التامات كلها. نسألك سلامة برحمتك يا أرحم الراحمين. وهو حسبنا ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات الله والحمد لله رب العالمين. سبحان الله ملء الميزان ومنتهى العلم ومبلغ الرضا وزينة العرش لا ملجأ ولا منجاء من الله إلا إليه. سبحان الله عدد الشفع والوتر وعدد كلمات الله التامات كلها. نسألك سلامة برحمتك يا أرحم الراحمين. وهو حسبنا ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات الله والحمد لله رب العالمين. سبحان الله ملء الميزان ومنتهى العلم ومبلغ الرضا وزينة العرش لا ملجأ ولا منجاء من الله إلا إليه. سبحان الله عدد الشفع والوتر وعدد كلمات الله التامات كلها. نسألك سلامة برحمتك يا أرحم الراحمين.
وهو حسبنا ونعم الوكيل نعم المولى ونعم النصير ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات الله والحمد لله رب العالمين.